ماریا کتھائیں۔ اچھا۔ بکھ لڳی ودی ہے، پیسے بیسے، کوئی جتی دٻوں ہا، کوئی شیتا ربڑیا ویچوں ہا، کوئی کم شم لوں ہا۔ وے جتیاں پن وے، او پنی وے۔ چپ کر، چپ کر، کوئی ݙیکھ گھنی، چپ کر۔ ایݙے اوݙے ݙیکھ، ݙیکھ۔ بندے نہ آوݨ کوئی۔ ہر کوئی کپڑا پلا، کوئی کجھ ایویں پکڑی پوندی میرے دی کپڑا۔ ربڑی جتیاں نظر آ ڳئے۔ اللہ ہی نہ پوین۔ اتھاں بارش ہی نہ تھیوے، کپڑا چاہیے۔ کونا یار، میں نہ مراد توں منحوس ہی۔ ہاں، میں لے، کپڑا چاہیے تاں۔ ہک بھی دا چاہیے، ݙو چا تو پکڑیج پوے، پیسے نگلے۔ او ادا، او خیر ہے۔ کوئی ݙیکھ ہی نہ گھنے۔ شہر۔ جلدی کرو یار۔ تانوں سدھا ݙینوں آپاں جتیاں توں اپݨیاں ݙیکھوں۔ اے کیا یار؟ اوئے، جتی کتھاں اوئے؟ جتی ہے۔ میں نے وی جو پچھݨ۔ چوری، اوئے۔ چوری کے جن ہک جتی دا بازار او بچا کے ہک دا او بچا۔ ہک جتی دا پتہ نہیں کہیں جتی ہے یار۔ ݙیکھاں تیری توں پا۔ او یار، ݙو بندے ٻیٹھے، انہیں کولوں پچھو، متاں انہیں ݙیو۔ او سدھر ابھی کیا حال ہے نا؟ او ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، صحیح، تمام ٹھیک ہے، صحیح، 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 صحیح۔ ٹھیک لڳے پیو؟ ٹھیک ہو؟ ہاں۔ کیویں یاد کیتے وے؟ یاد ایویں کیتے سے یار، او جتیاں رکھیاں سے اتھاں۔ اچھا۔ کم ہے تھوڑا سا کیا؟ چویج ڳن؟ چویج ڳن۔ ساکوں کیا پتہ یار، اساں آپ بکھے ٻیٹھوں، کوئی 10، 20 روپے وے تے ݙیو ہا، روٹی کھاؤں۔ اساں محنت کرݨ ڳیا، اساں 10، 20 روپے کتھے اساں دے؟ جتیاں چویج جتیاں چویج ڳن یار۔ چنڳا تھی، او ہی بندہ نہ دے۔ اساں کوں 10 روپے تاں ݙیو، مانی تاں کھاؤں کجھ۔ چنڳا تھی۔ کماؤ یار تساں۔ ساکوں نہیں پتہ یار، اساں ہݨ بیچارے کماؤ، لاک ڈاؤن لڳا پئے، کم تھیندا۔ یار دانش، ݙیکھوں ٻی جا تے کتھے لبھے نہ یار۔ ݙیکھوں ہاں۔ نہ لبھیا جتیاں۔ پھٹدا پیا۔ ایہو پھیرا آپاں ڳیوں بچ۔ اڳاں پرے تھی حسین۔ صحیح طرح مار کے مال منگئی۔ ہݨ اڳلے بازار چاوݨے، جتیاں پوریاں کر تے ویچ اسوں تے روزی بلا کمیسوں۔ اٹھی ڄل ڄلوں، نماز بلا دا کوئی ٹائم انہیں دا تھی ویندے، یا گاہ پٹھا کریسن، یا جیویں گاہ پٹھا کریسن، آپاں جتی مار گھنسوں ابے بازار وی۔ جی سائیں۔ ڳالھ ہے، میں پارٹنر اپݨا چینج کیتا۔ تیکوں گھن آیاں شیتا ربڑی آ، اڳلے پھیر اساں جتی توں گاہ کپݨ والی جا تے چوری کریندے پئے ہاسے۔ جی ہاں۔ او اتھاں بندے جو ہن پچھݨ، او پھٹدا پیا ہئی۔ جی ہاں۔ میں اوندی یاری کڈھ سٹی ہم۔ جی۔ میں تیکوں گھن آیاں۔ توں چپ راہویں، پھٹ نہ پویں۔ ٹھیک ہے۔ چل ہݨ کوئی جتی بلا ماروں، کوئی روزی دا ذریعہ کڈھوں۔ ہاں، کوئی نشہ گھنوں، کوئی کجھ گھنوں۔ اڳوں پرے تھی۔ وہی اے رکھی، وہی جتی، جتی۔ گاہ کپیندے پئے نی۔ ݙیکھ جتیاں رکھیاں نی، واہ جو واہ ڈیزائن رکھے نی، 505۔ کپڑا ہی، کپڑا ہی، کپڑا، کپڑا۔ میں انتظام پورا کیتی امدا ہونا، ایویں نہیں امدا۔ روزی دا ذریعہ سارا کڈھ امدا ہونا۔ ہک چاویں مت ساریاں چاویں تے ولا کھلے لڳے۔ بائے بائے، شکر ہے، کہیں نہیں ݙٹھا، بچ ڳیوں آپاں۔ ٻہوں گھٹ۔ آ یار دانش، ملوں آپاں۔ ہاں، شاہ کپی دے سے۔ کل ہی یار ہک منحوس متھے لڳا تے جتی چوری ڳئی۔ ہاں؟ جتی کیڑھے ڳئی اوئے؟ ایہو کہ جو بندے ایہہ یکا ٻیٹھے ہوندے نی سائیں۔ یار جتی کیڑھے ڳئی؟ تیری جتی کتھاں؟ میݙی جتی دا ہک بازار ہوندا، ہک کونی ہوندا۔ اے ہونی ہک ہک پئی یار، کل ہی ہک ہا، ہونی ہک ہے۔ چکر کیا ہے؟ او ݙو بندے ݙیکھ، روز ٻیٹھے ہوندے نا۔ چل آن اڄ پچھوں، اڄ تاں ایں ݙیکھے ہی ہوسے۔ السلام علیکم فتو کو سہی۔ وعلیکم السلام لالا، کیا حال ہے لالا؟ لالا ٹھیک ہے لالا، جتی چوری تھی ڳئی ہے، کل تھی ڳئی ہے، یار اللہ تھی ڳئی ہے۔ روز جتی چوری تھی ویندی یار، اساں چوری تھی ویندی۔ یار، تیرے سامݨے رکھین سے اتھاں۔ تساں ٻیٹھے ہوئے سو، ہک بندہ ݙیکھیا اس نے۔ یار لالا، اساں نوں پچھݨ آوے نہیں یار، اساں ایویں ٻاہندوں جھٹ کھان۔ یار، اساں کبڑی یار، گاہ دی جا تے ٻاہندوں یار، تماں اساں تے الزام لا ݙیندو جتی دا یار۔ یار، پتہ کئی بندے کوں ݙیکھیا ہووی۔ شریف بندے ہوں یار، پنج وقت نماز، بادشاہ بندہ۔ یار، کئی بندے کوں ݙیکھیا ہووی کوئی، توں ݙیکھی یار؟ اساں نہیں ݙیکھیا یار، اساں نہیں ݙیکھیا یار۔ یار، ہک میکوں تہاݙا جیڑھا، تہاݙے نال جیڑھا ٻیٹھا ہوندا شیدا ربڑی۔ او یار، بندہ ہی خراب ہے۔ ٹھیک ہے، اساں ہݨ ویندے پیوں۔ یار، اساں ویندے پیوں۔ ݙیکھی سہی اڳلی دفعہ۔ ہݨ چور آپاں پکڑنا ہے۔ پتہ نہیں کیڑھا بندہ جتیاں چا ویندے۔ یار، ایویں نہیں ہوندا، 10، 20 روپے دی جتی تے 10، 20 دی کونی یار، 1000 روپے دی کل گھن تے، کل ہک جتی ٻئی گھن نکل ڳیا تے میرا یار۔ انگلش دی جتی، انگلش۔ صدقے نکل ڳیا تے اساں کروں اونوں۔ اچھا، ݙیکھسوں، غریب بندے۔ یار، تڑ کے جو اساں شیدے خاں، ڳالھ سݨ۔ جی سائیں۔ ہتھ ݙوجھا مار آیوں۔ جی ہاں۔ بندے وی ہݨ تاڑی کھڑن آپاں کوں۔ جی ہاں۔ نظر اچ پئے ڳئے۔ جی ہاں سائیں۔ ہݨ قدم آپاں کوں چاوݨا پوسے سوچ سمجھ تے۔ ایہا ڳالھ صحیح ہے۔ ہتھ مارݨا پوسے، اوکھا بڑا، ہیݙوں ہوݙوں نظر رکھݨی پوسے۔ جی ہاں سائیں۔ نتاں پکڑیج پیوسے تے کٹیسن ٹھیک۔ تے ول ریشن والا وستی والے کوں سارے گھنسن۔ جی ہاں سائیں۔ ہاں، ولا ہݨ سوچ سمجھ۔ آ توں جتی تن، توں آ تے نا پچھوں ݙیکھی آں جتی رکھ۔ چل۔ او منحوس آ ڳئی، شیدا ربڑی اندر۔ ہاں، شیدا ربڑی کیا حال ہے؟ وے تماکو چبال۔ تیݙی غمی آئی ڳیا مور۔ ہاں۔ کیڑے آیا ودی کا مغا وے یار، میکوں واری کوئی ملی تمارے تا۔ ولا اساں کیوں کالے توں بک پی، توں جتی چاتی ہے۔ وے کیا ہے، وے کیا ہے، کیا ہے؟ وے کیا ہے؟ وے یار، تیری اپݨی ہے، نویں گھدی ہے یار، خیر ہے۔ میکوں حصہ ݙیو ہیندے۔ کیا دا حصہ ݙیوں؟ میں بکدا۔ گھدی ہے نویں۔ وے کیں کوں بکدی؟ ونڄ وے ونڄ، جیں کوں بکدی۔ وے میں بکدا، او گاں کپیندے ٻیٹھن، میں بکدا۔ وے میں بکدا، میکوں جتی ݙیو۔ میں بکݨ ویندا پیاں، وے میں ویندا پیاں۔ یار، یار دانش، شیدا ربڑی آ ڳئی، کوئی حال وال کرنا پیا۔ السلام علیکم۔ ہاں بھئی شیدا ربڑی، کیا حال ہے؟ اللہ پاک۔ طبیعت شبیعت؟ شکر۔ یار، او جتیاں کل چویج ڳئے ہن۔ اچھا۔ تے اڄ ولا چویج ڳئے، کوئی چور ݙیکھیے نہیں؟ یار، پتہ کونی، روٹی کھوا ݙیو تاں ذہن اچ آ ویسے کجھ۔ روٹی کھویندوں، پہلے چور تے ݙس یار، کوئی لبھ ݙے۔ آہو، فلانے ݙو ڄݨے کھڑے ہن، ہک دا چٹے سوٹ ہا، ہاں۔ ٻئے دا تھوڑا تھوڑا گلابی ہا۔ اچھا۔ ہاں، او جتیاں چئی کھڑن۔ میں آکھیا ݙیو، آکھے سئیں نہیں ݙیندے اساں۔ میں آکھیا میں بک آندا، آکھے ونڄ توں۔ یار دانش، توں اڄ کریں، ݙیکھیں۔ ہاں، ٹھیک۔ نظر آویں، میں گاہ کپ گھناں۔ ٹھیک ہے، میں اشارہ کرنا، توں جو اڄ مانی کھویندوں، گاہ کپ گھناں۔ گاہ کپ گھناں، مانی کھویندوں۔ ہاں، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ دانش، دا نظر کی؟ اشارہ کرنا تے توں جھپ گھننا۔ بس ٹھیک ہے، اڄ یہ کم کرنا، ٹھیک ہے۔ اڄ نواں ٹھکاݨے اݙے تے۔ ہاں، نویں اݙے تے۔ ہاں، ساری وچ نہ ہووے۔ آیا ودے۔ جی ہاں۔ تیکوں میں کل آکھیا ہم نا جیویں۔ جی ہاں سائیں۔ نظر رکھݨی ہے، یہ نظر رکھی کھڑے ہو۔ جی ہاں سائیں۔ ہتھ پاوݨے کوئی سوچ سمجھ تے، او نہ جو پکڑیج پئوں تے کھلے بلا کھاؤں۔ جی ہاں سائیں، بالکل۔ جل جلوں۔ جتی آپاں تاڑی ٹھیک کروں اینی روز، ہاں۔ تیری اے بݨائی ودوں نے۔ اڄ والا کپڑا یار کڈھی لوں، متاں اتوں سٹ ڳیوں، کھلے شلے پے ویندے تے چلو۔ کیا ہے؟ کتے کیا ہے؟ جتی چوری کیتی ویندے؟ کتھاں جتی چوری کیتی؟ کتھاں چوری کیتی؟ تیری جتی چوری کیتی؟ توں چار ہتھاں رکھیندے پیا ویسے چوری۔ یار، تریجھا جیہاڑا سے جتی چوری تھیندی پئی۔ اچھا۔ اڄ اساں چور پکڑ گھدن۔ ہاں، بس۔ اچھا۔ اساں کوں شک پیا۔ لالا، ایویں ڳالھ ہے۔ انہاں دی جتی اتھاں رکھی ہئی، اتھوں اساں ٹپدے پئے ہاسے، رستے تے پئی ہئی۔ میں کہیا یار دڳ تے پئی ہے، ایویں نہ پھسل پئوں آپاں۔ چا تے ایݙے سائیڈ رکھیندے پئے ہاسے۔ اچھا، اے جیڑھی جتی چاتی آوے تاں سائیڈ رکھیندے پئے ہاسے۔ سائیڈ رکھیندے۔ اچھا، اے ترے دی تاں سائیڈ کریندے رہ ڳئے۔ یار، اساں دڳ ویندے، کوئی ڈھے پوے، کوئی کجھ۔ یار، اے ڳالھ غلط ہے، اساں پچھے کہیں نہیں کنوں۔ یار، اساں ایویں ترے دی، اچھا، دا اے ترے دی تساں سائیڈ کر اساں ترے دی، یار، ساکوں پتہ ہے، توں اساں نے اندر رہ ڳئے، مطلب پچھدے ہیں۔ تساں چوری نہیں کیتی۔ او نہیں کیتی۔ تساں چھڑا چا تے سائیڈ کر رکھے۔ سائیڈ کر۔ او پکڑو لے آ، انی۔